بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش ءِ برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ءُ ہر کجا ات، وش ءُ وشدل ءُ وژنام بات ئے، مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائما شات ءُ گل ءُ گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل ءُ شادہانی جمبر تا دیر شمئے سرا ساہیل ءُ ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے مراگش ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں، گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی یک رندے پدا واجہ خالد سہیل بلوچ ءَ، گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنکاری ءَ MW 981 ءِ سرا بزاں میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ءَ FM band 90.30 ءِ سرا ہم ما گوں شما تران کنگ ءَ، آئی ہواری ءَ قدیر واحد یوٹیوب چینل ءَ ہم ما گندگ بیں، اشکنگ بیں، گڑا شما مارا چارت ءُ دیست کت کن ئے ءُ گوش داشت کت کن ئے ءُ شریں پیمانہ ءَ شریں وڑے ءَ، پرچا کہ تسلسل جاری ایں۔ اگاں ما یک جاگہے ءَ چہ بریک اپ بیں، یک جاگہے ءَ چہ نہ جڑیں، تا دومی جاگہ ءَ جڑیں، دومی جاگہ ءَ اگاں نہ جڑتیں، تا سہمی جاگہ ءَ جڑیں، سہمی جاگہ ءَ نہ جڑتیں، تا چارمی جاگہ ءَ جڑیں۔ بزاں وڑے نہ وڑے ءَ ما گوں شما دچار کپگ ءِ جہد ءَ وتی تگ ءُ دو ءَ کنیں ءُ بتسلسل مئے پروگرام ہیر انت۔ ما یوٹیوب چینل ءَ ہما روچاں کہ مئے دیوان بیتیں، ہما روچاں کہ بجلی نہ بیتیں، گڑا مئے دیوان یقیناً قدیر واحد یوٹیوب چینل ءَ ایر، آئی ءَ را گیش ءَ چہ گیش بچارے، سبسکرائب بکنے، وتی دوست ءُ دوزواہ ہم بگوشے تانکہ مونٹنائزیشن ءَ بروتے۔ مڑدارا مروچیگیں تاریخ، بلکنا ما بگوشیں کہ 31 جنوری 2024 سال انت، رجب المرجب ءِ 19، 1445 ہجری انت ءُ روچ مروچی چار شنبے ئیگ انت۔ چو دود ءِ پدا ما شمارا بگوشیں کہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما دو وڑاں دو پیماں مئے گوما بہر زرت کت کن ئے۔ یکے من ٹیلیفون نمبر تچک ءَ تچک گوانک کت کن ئے، مارا زنگ جت کت کن ئے، مئے گوما، چی گوشاں، پدا جڑت کت کن ئے۔ گڑا ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا۔ بلے درستاں چہ پیسر منا اے حالا بدیے دوریں گوشدارو کہ آواز صاف ایں، صاف نہ ایں۔ پرچہ کہ ما ادا وتی پروگرام ءَ کنیں ریکارڈ پہ یوٹیوب چینل ءِ ہاترا او FM band 90.30 ءِ سرا کہ مئے آواز شنگ ءُ تالان بی، آہانی کرا آواز بلاسٹنگ مہ بیتیں۔ او پمیشکا ما وتی کرا ادا اے ہنڈا براڈکاسٹنگ ہاؤس ءَ BH ءَ کہ ہمدا کہ نشتگ ءُ ما پروگرام کنگ ءَ، ادا چہ ما ماڈولیشن ءَ کنیں جہل۔ او اودا کہ واجہ میر بالاچ گوں ہمراہ ابرار حسین درزی ءَ، کہ ڈپٹی کنٹرولر HPT انت، آ نشتگ انت، گڑا اودا چہ آ آواز ءَ لیول کناں، گڑا یقیناً آواز پدا شریں وڑے ءَ کیتیں۔ بزاں مار ہم مری دار ہم نہ پروشی۔ نوں مارے مرگ ءُ دارے نہ پروشگ ءِ قصہ ایش انت کہ بزاں شما ہم سلئی ءَ اشکت کنے، ما ہم ایشی ءَ سلئی ءَ ریکارڈ کت کنے۔ اے دومی نمبر کہ شما گوما جڑگ لوٹے، گڑا مئے نمبر انت 03172446760 ءِ سرا شما گوما جڑت کت کنے۔ بلے ما چونکہ دیوان ءِ توکا جست نیاورتا مروچی، ما بگوشاں کہ کمے دانک، کمے گپ سوچن ءِ بارہ ءَ جنیں۔ عزت منداں، سوچن ءَ چہ شما درہا سہی ءُ سرپد ات۔ یک سوچنے بلوچ ہمائی ءَ سرپد بنت کہ ڈاکٹر طبیب پہ علاج ءِ ہاترگی نادراہاناں، بیماراناں جننت ءُ دومی سوچن ہما انت کہ زالبول گد دوچی ءَ کارمرز کننت۔ اے لبز سوچن ءَ چہ کسانیں زہگ ءَ سک ترسیت۔ او زہگ ءِ ترسینگ ءَ مدام گوشاں کہ تو گندے اگاں شیطانی کت، گڑا ڈاکٹر پیداگیں ترا سوچنے جنت۔ گدوچی سوچن و سکیں کسانیں چیزے، بلے بلاہیں کار کنت۔ اگاں اے سوچن مہ بوتیں، گڑا زالبولاں، مئے بلوچ زالاں، گڑا آہاں اے شوکیں دوچ چون دوتکگ اتنت؟ ہیر، سوچن یک شریں چیزے، بلے سوچن ءِ تہر، طرز، طریقہ سک باز انت۔ ما اے بابت ءَ دگہ یک روچے گپ ءُ تران کنیں، جہد کنیں کہ مرچی دگہ یک کسہ ءِ سرا گپ بجنیں کہ کمکے چو دراج بور بلکن ءَ بہ بیتیں بہر ءُ بانگ۔ یکے جست کت کہ پروفیسرے ءَ را کہ واجہ پروفیسر صاحب، تئی چک چنچک انت؟ گڑا پروفیسر صاحب ءَ گوشت کہ سئے چک انت۔ آئی ءَ پدا جست کت کہ عمر اش چنچک انت؟ پروفیسر صاحب ءَ پسو دات، 9 سال، 7 سال ءُ 3 سال انت اش۔ آئی ءَ درائینت، گڑا و الم ءَ تو چہ شاہدربرجاہ ءَ کہ پہ لوگ ءَ واتر کن ئے، اے چکانی واستا، من سمیرا ناز جی، آئی ءَ درائینت کہ گڑا و الم ءَ تو چہ شاہدربرجاہ ءَ کہ پہ لوگ ءَ واتر کن ئے، اے چکانی واستا الم ءَ چیز گرے برے گوں۔ گڑا آئی ءَ گوشت کہ پدا من سرپد باں، بزاں گوشگ ءَ کہ من سرپد باں، ہئو، ہئو ءَ سرے سرینت و آئی ءَ دیمترا گوشت کہ تو اے چیزاں چکانی گورا چطور بہر بانگ کن ئے؟ آئی ءَ درائینت کہ بزاں پروفیسر صاحب ءَ کہ منی یک مردیں چکے نون ڈہلیں کلاتک ءَ 0320، آخری ءَ 432، تو رنگ کنگ ءَ ئے۔ من کسہ آرگ ءَ اوں، ادا من ٹیلیفون نہ گریں، بلے تو نیکبختے ئے، نوں چون بکن ئے ترا؟ گڑا ایشی ما سر سرینت ہئو ءَ و دیمترا آئی ءَ گوشت کہ تو اے چیزاں، تو گڑا ایشی ءَ را زانئے چون کن ئے، ڈسٹربنس ءِ واسطہ گڑا فلائٹ موڈ ءَ کنندی۔ جی۔ گڑا سر سرینت کہ ہئو، آئی ءَ دیمترا گوشت کہ تو اے چیزاں چکانی گورا چطور بہر بانگ کن ئے؟ آئی ءَ درائینت پروفیسر ءَ کہ منی یک مردیں چکے و دو جنیں چک انت و من درستیں چیزاں وتی مستریں چک ءَ دیاں، بزاں بچک ءَ کہ وت ماں وت بہرش بکن انت۔ پدا آئی ءَ گوشت کہ واجہ پروفیسر صاحب، اگاں تو یک روچے اے ہبر ءَ سہیگ و سرپد بہ بئے کہ تئی بچک، تئی بچ چیزاں شر بہر و بانگ نہ کنگ ءَ انت و انصاف نہ کنگ ءَ انت، گڑا تو چے کن ئے؟ و من، بزاں پروفیسر صاحب گوشی کہ من بچکندگے جت و درائینت کہ اے و مشکلیں کارے نہ انت، سکیں آسانیں کارے۔ گڑا دگہ برے من بچک ءِ بہر ءَ دور ءَ دیاں و جنکانی بہر ءَ ہم جتا جتا دیاں۔ اے ہبرانی اشکنگ ءَ رند آئی ءِ گوناپ ءَ پر ماناہیں وشیانی یک موجے شگوست و لنٹانی سرا بچکندگے آورت و یک سارتیں آہے کشت ءُ درائینت ئے، واجہ پروفیسر صاحب، تئی ہبرانی تہا ہما فلسفہ ہوار انت کہ ہمے بنیاد ءَ پاکیں اللہ ءَ وتی دادانی بہر کنگ ءِ کانود جوڑ کتگ۔ پاکیں ہاوند وہدے ترا وتی روزیگ ءِ نیامتاں کہ بکشیت، گڑا آ بس پہ ترا نہ انت، آیانی تہا بازینے بہر مان انت و دانکہ تو آ دگرانی بہراں گوں راستی و ایمانداری ءَ رسینان بہ بئے، ترا چہ ہدائے نیمگا ہمے کچ و کساسا یک شلا روزیگ رسان بیت و تو ہم دنیا ءِ چماں مالدار و سیٹھ و زمیندار و سرمایہ دارے ہست بئے۔ بلے وہدے تو اے بہر و بانگ ءَ سستی و کوتاہی و ناانصافی بکن ئے، گڑا پاکیں رب ترا بس تئی وتی بہر ءَ دنت و ترا چرے بہر و بانگ ءِ کار ءِ شرپ ءَ زبہر کنت۔ اللہ ہر کسی رزق ءَ تچک ءَ ہمائی ءَ دنت یا ہمے کار ءِ واستا، بزاں بہر و بانگ ءِ واستا دگہ مردمے گچین کنت و دنیا ءِ مردماں بے چارگ ہمے سرپد بنت کہ سیٹھ ءَ تاوان کتگ و زرے پلان کارے تہا ببا داتگ انت۔ ہمے میان ءَ مردم اے ہبر ءَ ہم اشکن انت، مرچاں پلانی ءَ یا کہ پلانی ءِ چک ءَ وتی کاروبار ءِ تہا بازیں دیمروی کتگ و مرچاں سک سیر و آباد انت۔ بزاں کہ اے ہما مردم انت کہ اللہ ءَ ترا چہ آ ذمہ واری، آ ذمہ داری ءَ دور کتگ و تئی جاگہ ءَ تئی کار پاکیں اللہ ءَ چست کتگ و اے مرد ءَ داتگ انت۔ اگاں ما بچاریں، اللہ ءِ اے بہر و بانگ ءِ کانود بس پہ روزیگ ءَ، روزی ءَ بہر کنگ ءَ نہ انت و ایشی ءِ تہا عزت و شرپ، سکون و ایمنی، امن و امان و آسانی ہم ہوار انت۔ چریشاں ہاس پہ ہاسیں ہما عزت ءِ کار کہ ایشی ءِ بابت ءَ مارا پہ جوانی ءَ سرپد بوگ لوٹیت کہ پاکیں ہاوند عزت ءِ سرا سک ترند انت۔ توبہ گر و ترند، بلکنا توبہ بگرے کہ اے ترندی ءَ ما و شما اللہ ءِ ہما گزبانی آماچ مہ بیں۔ بلکنا پہ شرپ وتی بن پیرکی میراثے سرپد بہ بیں یا کہ وتی جندے گپتگینے سرپد بہ بیں۔ ما انچیں گمان کنیں کہ اے عزت بس کہ بس منی جندیگ انت و من وت ایشی ءِ ہدابنداں و اے منا چہ وتی ہما زرنگی و بودشت ءَ جوڑ کتگ و اے منی جندے ملک و میراث انت، ملک و میراث انت، بلے راستی ہچ پیما چوش نہ انت۔ گڑا واجہ پروفیسر صاحبہ، تو وتی ہما چاگردا اے دیم و بزاں جستاں کہ واجہ پروفیسر صاحب، تو وتی چاگردا اے پیم و اے دیم و آ دیم کسے شری ءَ چمشانکے بدے و بچار، گڑا ترا بے سکون و تکانسری ایں و نگیگین و دل تپرکہ و پریشان حالیں مردمانی گروہانی گروہ گندگا بنت۔ بدبہتی ایش انت کہ ما و مئے راج ہمے مارشتانی شکار انت و چوش پرچا؟ ما پرچا، ما چہ آ قوم و آ راجاں پرچے چوش پشتا پش کپتگیں؟ زاناں اے مئے بد عملی و بد کردی و ناتپاکی و وت برات کشی ءِ آسران انت یا اگاں ناں ادا دگہ معاملہ اے؟ ما رب ءِ داتگیں عزت ءِ بہر و بہر ءِ دیگ ءَ ویل داتگ، گڑا اے پیما عزت ءَ ہم مارا پائدگ دیگ یلہ داتہ و مارا تاوان دیگ ءَ انت۔ ما وتی اللہ ءِ داتگیں آسانیانی دیگ ءَ، بلکنا ما وتی ہما دیگ ءَ را یلہ کتہ و پمشکا مشکل مارا وتی ہما انگراں مشکلاں زرتہ، مشکل بلکہ مارا وتی انگراں زرتگ و زورگا انت ہم۔ ما وتی گریب و نیست و نیزگاریں ہمساہگے مجرمیں و ما ہمساہگیں گریبیں چکانی مجرمیں کہ آیاں سور و آروس ءِ ہرچ و درچ نیست، آہانی سور و آروس ءِ و بلکنا ازگارانی ہما چکانی ہما ہپتگی ءِ ہرچ یک برابر انت، بلے اشانا اللہ توفیق نہ بیت، اللہ توفیق نہ دنت کہ غریبی ءِ ہما سیری ءِ یا کہ آئی ءِ سیرین کسے آئی ءِ سور ءِ ہرچ و درچا بدنت۔ و ما شما درست ہما بیماریں مردمانی مجرمیں کہ نادراہ جاہ کپتگ انت یا وتی لوگ ءَ کپتگ انت کہ زرش نیست وتی علاج ءَ بکن انت و ما شما مجرمیں ہما غریبانی کہ پہ لاچار وامش زرتگ بلے وامان دات نہ کنگا انت و ہمے بیچارگ پہ کمکی ءَ مئیگ و شمئے گورا کاینت، ما وتی سنٹا تاب دئیں و چہ وتی جاگہ ءَ پاد کائیں و رویں۔ ما وتی لوگانی نوکرانی مجرمیں، وہدے کہ ایشانی کسانیں چک مئیگ و شمئے لوگاں کاینت و مئے چکانی پرشتگیں سائیکلاں یا دگہ لیبوکاں کہ گندنت، دلش لوٹیت کہ واجہ کاراں بگوشی کہ اے پرشتگیں چیزاں مارا بدیت و ما اش ہڈ کنیں، بلے آیانی دپ و دل نگرنت کہ مارا ہمے ہبراں گوں میگا، بلکنا مارا بگرنت و بگلیننت۔ و اے زانگ نیست مرچی باندا کہ چش پرچا کنگا ہاں۔ او دگرانا بل، ما کہ چاریں گندیں کہ لوگاں مئے ہما کباٹاں چنچک گد مان انت۔ 10، 15، 20 جوڑی گد دوتکگیں ایر انت و ہمے سڑ انت، ما اش دور دئیں، بلے یک براتیا داتش نہ کنیں، پرچا کہ مئے نیت بدیں۔ اے یکوئی و ہوری ایں، بے تاہیری و بے برکتی و پروشے ہما بس یکیں راہ است انت۔ و مارا وتی ہمک روچی ایں کار کرد و بلکنا کار کرد و روش بدل کنگ لوٹ انت۔ اور مارا باید ایں کہ ما ہمے سرپد ببیں کہ مہلوک ءِ عزت اصلا رب ءِ عزت انت و مہلوک ءِ مہر اصلا آئی ءِ رب ءِ گوما مہر انت۔ زاناں ما ہما راجانی برابری ءَ کت کنیں کہ آیانی گورا انسان و انسان انت و جانور ہم وتی ہما بہر ءِ عزت و مہر ءَ آسانی ءَ بلکنا آ روگا انت، ورگا انت، چرگا انت، حق تچکا تچک ہما مردماناں سر بوگا ایں، ہما ٹک ءَ را سر بوگا ایں، ہما دلوت ءَ را سر بوگا ایں۔ وہدے کہ ما عزت ءِ جاگہ ءَ نپرت ءُ بکشگ ءِ جاگہ ءَ پہل کنگ ءِ جاگہ ءَ سکی ءُ محرومیانی باپار ءَ بکنیں، گڑا مارا ستک ءُ باور کنگ لوٹیت کہ رب دو جہان مارا دور کنت ءُ مئے جاگہ ءَ دگہ یک ہنچیں مردمے کاریت کہ پہ بہر ءُ بانگ ءَ دست پچ بہ بیت۔ کمکے دراج بوت، بلے گوشداریں کسانکیں پربندے، پدا کش و ٹیلیفون ءَ ہوار کنیں۔ رواں در ملک لنجتہ منی گوزراہ چیر دنت۔ اے مردے وڑا مکنت، برو یکے ءَ بگوش منی سرجاہ چیر دنت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، MW 981 ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ انچو کہ زیکیں روچ ءَ ما گوشتگ ات کہ بچار یک باز اہمیں گپے، زی ما ہمیشی ہمے بنگپ ءُ ہمے سرحال ءِ سرا گپ جتگ ات کہ چندے روچ پیش ہندوستان ءِ مگیم ءُ مالداریں مرد بزاں مکیش امبانی ءَ ایودھیا ءِ رام مندر ءِ تر ءُ تاب ءِ وہد ءَ رام ءِ بت ءَ را، ہما بت ءَ را کہ پتلا گوشگ بیت، آئی ءَ را 33 سیر سہر سوگات کت ءُ دگہ یک ہندو مزن زردارے ءُ مگیمیں مردمے ات کہ 101 سیر سہر رام ءِ بت ءَ را سوگات کت۔ دلگوش کرزیں گپ اش انت کہ اے مندر ءِ 15 دروازگ چد ءُ پیسر ہم بوتگاں کہ گوں سہرا اڑ دیگ بوتگاں۔ بزاں اگاں میلادی سال بہ بیتیں 2023 ءَ کہ بوتگ ات، گڑا مکہ ءَ ہدا ءِ لوگ بزاں کعبہ ءَ کہ آئی ءِ لوگ ءِ چادر 123 سہر ءَ گوں اڑ دیگ بوتگ ات ءُ ہمے پیما ہمک سال خانہ کعبہ ءِ دروازگ ءِ اڑ دیگ ءِ واستہ 280 سیر زگریں بزاں ساپیں سہر کارمرز کنگ بوتگ۔ بلے ویٹیکن ہما کیتھولک چرچ ءِ کرا ایریں سہرانی مالیت 2 کرب کلدار ءَ چہ گیشتریگ انت۔ اپسوز ءِ گپ اش انت کہ دنیا ءَ ہمک روچ 80 کروڑ مردم نیزگاری ءِ سبب ءَ ہمشام وپس انت۔ ہمک سال 31 لکھ چک شدا گژنا بیران بنت۔ برادراں، ریڈیو پاکستان تربت ءَ ما وتی ٹیلیفون لائن کتگ انت، آ چالو کتگ انت، نوں شما مارا گوانک کت کنے، نوں شما مارا ٹیلیفون کت کنے، ءُ شمئے کلوہ ہم ہستاں، شمئے کلوہ بھی دیوانا جاگہ دیگ بنت۔ پرچہ کہ ما لہتیں گپ کہ کاریں، لہتیں گپ کہ ٹہینیں، ءُ ما اے گپا ہچ سرپد نہ ایں کہ مئے پروگرام کجام وڑا بیتیں، برے کسانیں شنکاری بیتیں، برے مزنیں شنکاری بیتیں، چونکہ کسانیں شنکاری ءَ مئے گوشداروکانی کچ ءُ کساس سک کم ایں اور آ مارا سک کم ٹیلیفون کاہنتیں، سک کم کلوہ میسج کاہنتیں، حالانکہ آواز صافیں تربت شہرا، بلے شہر ءِ توکا مردم گیشتر گوں انٹرنیٹ ءُ ایندگہ چیزاں دزگٹ انت، پمیشکا آ مارا ٹیلیفون نہ کناں۔ بلے ٹیلیفون جوڑتا، چارنے بنداتی کال کے چک کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، محمد بخش قومی چہ گومازی تمپا چے۔ ترا کیا حال داتا؟ منا جی حال داتا، بالاچ حال داتا، بیگا 6 بجا ما کارے کم کے بندی۔ ہاں، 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 بلے۔ من گو ما زاہدانا گرا کہ ریڈیو اسٹیشن دیگا، تہران ابزا۔ بلے، بلے۔ ما بندی چو کم کے تابدا گلا آت کہ چیچ سرا اوشتا گلا جنگائے گالا۔ ہاں، گڑا شر ءَ وش ءَ صاف ءَ شوق ءَ؟ بالکل انچو صاف ءَ برابر مئے نیمگ ءَ زبردست۔ پدا ما آئی ءَ مبارکی دات اوں، دیم دات، ٹیلیفون کت، منی ٹیلیفون چست کت۔ جی، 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 بعد بالکل۔ ما دی سنگت منگت بعد اسے حال داتاں گڑا یہ دیگر کسے عیسیٰ مراد جی، دا، جی، جی۔ کٹانی زامرانی، سمجھ۔ گلزار جو ما داتا مگو ریڈیو پچے۔ جی، لک ہزار وار منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے و مردمانا کسے حال دیگ و موٹیویٹ کنگے۔ محمد بخش قومی۔ حال تو باز باز سلام برسی۔ جی، وعلیکم السلام۔ یک سوتے آرے بلوچے گے، کوہنے سوتے یعنی۔ جی، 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 جی۔ لال مروارے درپشاں جیگے سرا، منا چو یاد نہیں، من 2022 ءَ تئی پروگرام ءَ ہمے سوت گوش داشتا۔ لال جی۔ کریم دشتی ءِ شاعری ءِ۔ ہاں، ہاں، چاپ گرتے گوشانی ندر بیتیں آہگے گوما جوڑگے۔ لک ہزار وار منت وار۔ محمد بخش قومی کہ مئے دائمی گوشداروکے، آ گوشی من نزیکیں روچا مارا حال داتا بالاچ، میر بالاچ، کہ آئی ءِ منتے ادا کت و آئی ءِ منتے گپت، یک ٹیلیفونے جڑتا۔ جی، السلام علیکم۔ سر، وعلیکم السلام، صالح وفا چہ چنڈی لکا پاڑا کلمتا چہ گپا ایں۔ ارے، تو چون ئے، جوڑ ئے، ڈڈ ئے؟ شکر ایں، شکر ایں، شمئے دعا ایں کہ پرچا کہ مروچی تو پروگرام کنگا ئے، ماشاءاللہ تو وہدے کہ پروگرام کنے، آواز صاف بی، من زانی پرچا ترا یہ چیزے گونی۔ تو ما چہ کلمت ءَ ہمے کراس ءَ گوستاں، ہمدا چہ کہ من ٹن کتگ ءَ شمئے لوگ ءَ چنڈی ءَ اتکیں، ما ہمے جاگہ ءَ دل ءَ گوں ٹن کن بیا۔ ہاں، بلے من ہمدا چہ گوستاں، من ہمے جاگہ من چارے تو دیت تو من یاد بو۔ آو، ترا چارے ترا انگہ کمے یاد ہے، داں کہ باز ہے نا۔ جی ہاں، جی ہاں، نوں ما زاناں راہ انشاءاللہ درگیجاں۔ ما بچار، ما زر و سہر و سیریں مردماں چونکہ زکی روچ ما ہمے گپ جتگا کہ ما بچار مسیتانا ایئر کنڈیشن کنے، مسجدانا، اللہ لوگ ہے۔ ایشی چہ ابید ما بچاراں کہ ما مسیتاناں باز فیسلیٹیٹ کنیں، بلے اللہ گوشی منی لوگ ء فیسلیٹیٹ کنگ ء ہچ شمارا ضرورت بھی نہ۔ اگاں تو بچارے کہ تئی کش و کرے ہمساہگ ما آہانی مجرمیں، انچو کہ قصہ ء توکا من گوشتگ ات، ما ہر ہما نیست و نیزگاریں مردمے مجرمیں، ما ہما غریبیں مردمے ہمشامیں مجرمیں کہ آئی ء حق مارا گرگ بیتیں۔ اللہ تبارک و تعالی گوشی، منی مسیت پہ نماز ء ہاتریگی عبادت ء جاگہ ایں، آئی ء تو صدق و سادگی ء گوں نماز بکنے، بس ایوکا تئی پادگ کمکے ہاکا میلا باں اور تئی پیشانیگ میلا بیتیں اور تئی دست میلا بنتیں۔ پدا اے صاف کنگ باں، پہ ہاپا صاف صفائی لوٹاں۔ بلے ما وتی آسراتیانی واسطہ ایشانا کنیں، وتی پیش دارگ ء واسطہ ایشانا کنیں، بلے ما غریب ء را کستیں بالکل ہچ نہ دییں۔ چے گوشے تو اے بارہ؟ باز جوانیں سرحال سرا تو گپ و تران کنگ ء کہ پرچا کہ بایدیں کہ ما درستاں چہ ساری ہمے کارا بکنیں، پرچا کہ غریب ء حق استیں گوما مئے، پرچا کہ وہدے کہ غریب ء حق مئے گوما کئے، گڑا بالکل استیں کہ ما اے جان و آ جانا مارا وتی ضمیر ملامت کا۔ صحیح گوشے، راست گوشے۔ اگاں ما یعنی ما مدد مرسی، مردم ضمیر مردم را ملامت کا۔ مردم ء تہ ء مردم، مردم ء زرد مردم ء ملامت کن۔ لک ہزار وار منت وار آہگ ء گوں ما ہمراہداری کنگ ء۔ چون شمئے نیمگا دوشی ہور بوتا انا؟ نہ بوتا سر، چوکہ ادا جمر ایں بلے ہور انگتا نہ بوتا۔ منی انفارمیشن ء مطابق ء چہ اورماڑہ ء ہور بوتا۔ بلے اورماڑہ بھی ہور نہ بوتا سر۔ اچھا، اورماڑہ ہم ہور نہ بوتا۔ بلے 3 تاریخ ء، 1 تاریخ ء بلکنا، 1 تاریخ ء یک بلاہیں ہوری ء گمان ظاہر و پدر کنگ بوتا مکران ء و بازیں جاگہاں ترندیں وڑے ء و خاص کر زامران و بلیدہ و تئی ای بلٹاں گیشتریں گیشیں ہورانی گمان ظاہر پدر کنگ بوتا۔ منتوار سر کہ چونکہ تو مارا جوانیں معلومداری دات، تو مارا سرپدی دات، اے باز وشیں ہبرے، چونکہ جمرانی استیں حالانی دیگ بالکل شریں چیزے۔ باید کہ شما موسم ء حالاں بھی 5 5 منٹ سرا دیان کنے کہ مارا ہم معلومات رسی۔ جی بالکل، ما دیاں انشاءاللہ۔ آہگی گوں ہمراہداری کنگ ء لک ہزار وار منت وار۔ چہ منی نیمگا بشیر بلوچ ء منی لالا ء سلام بدے او حمید بلوچ ء سلام بدے۔ سر کامیاب ہوتی، سلام سر بوتا منا۔ جی، سلام و سلامتی۔ منی سلام سر بوتا آہانا۔ اب مئے بازیں گلیں گوشداروک انت کہ دیوانا جوڑگ لوٹاں۔ جی، دگہ یک ٹیلیفون چارنے کہ چکو چاچی جوڑگ لوٹی۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، عبدالباقی جاپان گوں تو ہمتران چہ ریڈیو تربتا چہ۔ جی، عبدالباقی جاپان، باز وشی بی کہ شما کائے۔ زیما انتظار، انتظار، انتظار کہ تو کائے بلے تو نیت کہ ما زان کہ تو دزگٹ ئے۔ جی سر، مہمان سر کرا آفیسر سر، کمی وقت کم کم ہوتا سر، بس سر، فارغ کے بعد سر، جی۔ فون خان لگ گیا سر، ما انشاءاللہ تعالی لازم۔ جی، ہمراہ ہیں سر۔ بالکل، بالکل۔ فون کہ لگی گڑا عبدالباقی جاپان مئے ہمراہ انت۔ عبدالباقی جاپان ما بن گپ بارہ گپ رپا سر، ما ہم دو سے گپ جناتی بن گپ بارہ۔ جی، جی، بلے، بلے۔ سر، آواز پیداک ایں؟ بالکل، صاف و سلہی ء پیداک ایں۔ سر، ما برے برے گندیں مردم وتی نام ء واسطہ، جی۔ تو وستیں سور و آروس کے باں، تو وستیں لکھ کلدار دیاں یا 2 لکھ کلدار دیاں یا کرگا مال و مڈی دیاں، تو ایشی ء را فیس بک ء دیاں وتی نام ء واسطہ پوریں ورلڈ یعنی کہ مارا بچاری کہ ما عبدالباقی چکے سورا چو زر داتا۔ بلے۔ بلے سر، مارا اے وڑا گندگ بوگا نہ ایں کہ یک غریبے واسطہ فیس بک ء توکا مارا گندگ ہم باز گندگ بوگا ایں کہ بھئی یکے ء 10,000 کلدار داتا یا مردمے ء، یکے مردمے ء علاج کتا، یا کہ یک مردمے ء شہ دربرا چہ وانینتا، یک مردمے ء را خدا نخواستہ یک اولاکی زور داتا، تو اے وڑیں چیز مارا کم گندگا پیداک۔ سک کم، سک کم، سک کم۔ جی، جی۔ سر، آواز پیداک ایں نا؟ جی، بالکل پیداک ایں، تئی آواز شوق شوق ء پیداک ایں۔ تو باید ایش ایں کہ خیر مسیت ء دیگ و شر ایں، ہر لوگ ایں۔ بلے اول ایش ایں کہ انچو کہ سر گوشاں، ہمے کماشیں مردم، بزرگیں مردم گوشاں کہ وتی کش و کر ء مردماں بچار، وتی کش و کر ء گریباں بچار۔ جی۔ نوں سر برو دگرا بدے، تو وتی کش و کر ء آباد بکن، وتی کش و کر ء شودار بکن، وتی کش و کر ء مردماں، مطلب نیزکاریں مردماں یا پچے شکلا یا پچے شکلا یا کہ وانگ شکلا، تو آہانی خیالداری ء بکن، نوں تو دگہ مردم خیالداری ء بکن، نوں تو یا توکا بدے کہ من پلانی چکے سورا 4 لکھ کلدار زر داتا۔ جی، راست گوشے، تچکیں تو بایدیں ما کوشش بکنیں، مطلب، زوت درستاں کوشش بکنیں کہ ہر چندا کوشش کہ ما کنیں، وتی ہما غریب و بزکارانی خیالداری ءَ بکنیں، وتی چاگرد ءِ ہما زوریاں بکشیں۔ گڑا سر مئے چاگرد گڑا شودار بیت و مارا اللہ تعالیٰ ءِ کرا ہم ثواب رسیت سر۔ بالکل صحیح گوشے۔ لک ہزار وار منت وار آہگے گوں ما جڑگ ءِ دیوان ءِ تہا بہر سلامت بات ئے، من ترا پہ کل گوشداروکاں پر مہر سلام قدیر صاحب۔ جی، جی، سلامت بات ئے، است بات ئے۔ عبدالباقی جاپان باز جوانیں گپ جنت و باز سرپدیں گپ جنت، بلے شمئے آواز پیداکیں مارا سر بوگ ءَ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، چون ئے جگر، تو وش ئے؟ شکر اللہ پاک ءِ کریم ءَ، وش ئے؟ شکر الحمدللہ، تئی نیکیں دعاہانی برکت ءَ ما برابریں لگت ایں۔ وکولے؟ اللہ وش بکن، تو گار بوتگ ئے۔ گار، ما گار نہ بوتگیں، بلے بلے چو تر و تابی ہمے دلکشی برویں۔ اے تو اولا ریڈیو ہر روچی یلہ دات، نوں شے یلہ تو اچو پریشان بری لارا کپی تو شے ریڈیو بجا تو زیرا نو ایسی ما کا۔ اے تئی ڈائیلاگ انت، تو وت گوشے، تو پدا اودا ایف ایم ءَ روئے تو انچو گوشے، ادا تو گپ جنے انچو گوشے، ایران ءَ رنگ کنے انچو گوشے، کوئٹہ ءَ رنگ کنے انچو گوشے، تو پدا ادا کائے مئے کرا بھی انچو گوشے، نوں مارا بڈے بکل کراچی والا نیا۔ اے نہ ما اش نہ کتا، ما انچو کڑ گوشگا، ہما زانی کہ تو گوش دارے۔ ہاں، صحیح ہے۔ جی، بالکل تئی حق ہے، ریڈیو گوشدارگ، ریڈیو تئی حق ہے، ہرچ کجام ریڈیو گوشداشت کت کنے، ہچ وڑیں پابندی نیستیں کسی سرا کہ کجام چینل ءَ، کجام جاگہ ءَ، کجام معلومات ءَ کلیکٹ کنگ لوٹی، زورگ لوٹی، وتی مازوا یا مازہا یا وتی بودشت ءِ توکا مانے کنگ لوٹی۔ جی، ہاں، بگوش۔ کدی کدی تو موسم چون مرچی گڑا؟ مرچی موسم لگت ہیں۔ گرم سرد۔ وش ہیں، درمیان ہیں۔ تو گوشت کنے کہ روچ گرم۔ درمیان ہیں، گرم نے سرد وش ہیں۔ ہاں، نارمل موسم ہے کہ نہ ترا گرمی بیتی، نہ کہ ترا سارتی لگی۔ ارے کدی دے اگا پہ سردی نہ بو۔ آہو، سردی پیداک ہیں۔ کوٹ موٹاں کش۔ ہاں، پیداکیں، پیداکیں، مرچی ہم گوریچ کیت ایں۔ تا یک و دو روچ شریں گوریچے کشی، پدا ہورانی شریں گمانے، پدا گڑا گوریچ یک شلا برجا مانیت ایں۔ گڑا ٹنٹکاں ٹٹرینی مردمارا کہ استیں، شیر چانپیں کمبلانی تلا بوگ المی و اژدری بی۔ بلے نوں من چون بکنیں، ما اگاں پروگرام کنیں، گڑا شیر چانپیں کمبلا بیاری ہمدا پر بدیں۔ چونے؟ آبی ہستاں۔ خیر، لک ہزار وار منت وار آہگے گوں من جڑے۔ سلامت باتے۔ جی، سلامت باتے، سلامت باتے۔ رفیق چہ پٹانی زامران گوں ہمراہداری کنگا ہت، یک ٹیلیفونے زوریں پدا آئی چہ رند سوتی نیمگا رویں، شمئے تبا ہم وشنود کنگے جہدا کنیں۔ بہرحال، ما گندیں کہ یک مردمے یکے لوگا روتے، یک وزیری یا سیریں ہست ازگاریں مردمے کہ پہ دست کمکی یا پہ وتی چکانی لاپ ءِ والینگ ءِ ہاترا پہ مجبوری روت ءُ سیاہ دلی کشی۔ پدا ہمے نوٹیبلیں مردم، ہمے سیریں است و ازگاریں مردم آئی ءَ را 200 کلدار شہاریت و دنت، گڑا آئی ءِ تذلیل ءَ کنگ ءَ ما سرپد بیں۔ او اگاں آئی ءِ لوگ ءَ یک نوٹیبلیں شریں مردمے کہ بیت ایں، بالفرض محال یک شریں ٹوہیں، بلاہیں سیٹھے بیت ایں، گڑا 2 کروڑ کلدار ءَ خرچ و درچ کنگ ءَ چک و پد نہ بیت ایں۔ عبدالرشید ڈنڈاری، تئی ٹیلیفون نیاہگا انت، تو ہمے دابا جنید نور شاہی تمپی، مرچی ہم تئی ٹیلیفون نیاہگا انت، پیر بخش ناز ہم ٹیلیفون نیاہگا، عزیز ڈولی ٹیلیفون نیاہگا، مستری سرور ٹیلیفون نیاہگا۔ ما اے کلاں دعوت دیگ لوٹیں کہ بیاہاں وتی جند دیوانا بہر بزوراں، اگاں بہر زوراں گڑا تا دیوان گیشتر وش و دلکش بیتیں۔ گڑا رویں پربندے گوشداریں، شمئے گوشانی ندر کنیں کوہنیں پربندے نیمگا کہ خالدہ کشتا ہیر کتا یا کہ عارف ءَ کہ من نزاناں ہر چیزے، گڑا شمئے گوشانی ندریں۔ گوشی کہ شدیگیں لاپ سیر بیت بلے شتگیں ننگ نئیتیں واتر نبی۔ بلوچ پہ نام و ننگ واری و بزگی آئی واسطہ ہیبے نہ انت، بلے وار ہم سیر لاپ بوت کن انت، بلے نام و ننگ کہ روتیں آ پدا واتر نہ کنت۔ او گوشنت کہ شر چہ شرا در اتکگ۔ شر و شر یا کہ نیکی و بدی یکے دومی ہمراہ انت۔ او شری مہ بیت، شری زانگ نہ بیت۔ او انچو کہ اگاں نیکی مہ بیت، گڑا بدیا کئے ماریت؟ مڑدار نوں ما کائیں شمئے موبائلی کلوہانی نیمگا۔ بنداتی کلوہ کہ اتکا مارا سر بوتا، بانک بانی السلام علیکم گوشگا کہ مہروانیں برات قدیر واحد مدام وشیانی منگیراں باتے۔ تو سرحال ایر نہ کتا، بلے چیا؟ ما چی ایر کتا گڑا؟ تو سرحال ایر نہ کتا، بلے من وتی وڑے گپ کت۔ مئے بلوچ قوم ہچ دیم روی ءَ جہد نہ کناں، زیادہ پہ ہرابی و اے نیمگا روگا ہاں۔ سلیں نشہ ءِ امبازاں کتا۔ باید ایں کہ مئے قوم وتی ہما راہ ءَ صاف و پلگار بکناں، روژناہیں راہ ءَ بشوہازاں و گیشاں چہ گیش بواناں، پہ وتا شریں نامے در بگیجاں و وتی پیریں پت ءِ پیرکانی نام ءَ نوک بکناں۔ انچیں کار بکن کہ دنیا ءَ پیش بدار، آ دنیا تئی لوٹوک بہ بیتیں۔ جہد بکن کہ لازم تو کامیاب بے و کیت روچے کہ کامیابی تئی پادانی قدماں چکیت و محنت کنے گڑا بروردا محنت ئیگا انشاءاللہ کہ ورے۔ وتارا ہچبر پشتا مدار، تو ہم 9 ماہی زہگی بلوچی فرزندے ئے، گڑا پرچا نشتگے چارے؟ تو ہم بکن، تو ہم ہرچی کت کنے۔ باسکینی گپ اتاں، ٹیلیفون جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، قدیر جان، من عبدالرشید ڈنڈاری چہ آپسر ڈن سر گوں تو ہم ترانا۔ جی، عبدالرشید ڈنڈاری، ریڈیو توار صاف انت گورا نا؟ جی، بالکل انچو صاف انت کہ من تو دیم پہ دیم نشتگ گپ جنگ۔ اچھا، زی شرتر صاف بوتا، مرچی شرتر صاف انت؟ قدیر جان، زی بھی منی کرا صاف بوتا، بلے مرچی اداریں مزنیں کہ شنکاری بھی آئی آواز انگتا صاف تر بھی۔ جی۔ کسانیں شنکاری بھی منی کرا آ ہم صاف بوتا، ہمے رنگا بوتا۔ جی، جی۔ بلے انگتا مرچی صاف و سرلا ترے۔ جی، بگوش چے گوشگ لوٹے، سرحال و زکی نہ گوں ہمدپیں۔ جی سر، قدیر جان، چونکہ زی ما گپ جان، ما گوشیں ادا ہرچ کارے کہ بیتے، ما پہ نام کنن نے۔ او ما اللہ رضا سے ہچ نہ کنن۔ کار و دو نیکیں تو کنے، یکی پہ امید پہ مردمان کنے، یکی پہ اللہ رضا کنے۔ جی۔ بلے ہما کارا بکن کہ اللہ رضا بی بی تو اللہ کرا ہستیں آئی مزد ترا برسی۔ صحیح۔ بلے ما ادا اے وڑ نہ کنیں، ما ہما مردماں پہ امید انت وقت راستیں تو منی کرا طلبا بیائے یا ترا ضرورت بی۔ منی کرا ما بھی ما کجا رنگ کنی، تئی ہستیں طلبا ما پورا کنی، بلے یک غریبیں مردمے بیتے، اللہ رضا تی کرا طلب بکن، تو ہر انچو ٹال مٹول کنے کہ تو شے منی کرا اے چیز نیست یا وت ادرا لیکن گوائی ملاقات نہ کنائے یا وائی کو منا ملے، کو اگر ملے گڑا انچیں رنگے ہر پیش کر گنی۔ جی۔ تی کرا پر ہمیں آئے گا چوتی ملامت بی، بلے ما ادا ہرچ کارے کنے وتی نام ءِ ہاترا صرف کنے۔ جی، ملامتی پہ سلامتی ہیں۔ خیر، لک ہزار بار منت وار آہگے گما جڑگے، دیوانا بہر زورگے۔ منی گوں سالے وپار ہستیں، بڈی بارے سلام برسی کہ آئی مرچی وش آواز را ما اشکت۔ بے تیار بو، راویں جارا، مدگے ورگا، دگہ مرو، مرو، ہمیں وڑے مائی گریں، ہمودا دریا ہم تر ترینی۔ من ترا چے ترین، تر سالے وفا بھی ترینی۔ کنجوسی سالے وفا کنجوسی ورتا۔ نہ، بالکل دنتے ترا، آ گپ نہ بی، آ گپ نہ بی، کنجوسی نہ۔ سلامت باتے، لک ہزار بار منت۔ سلامت باتے، سر، سلامت۔ اوکے، اللہ حافظ۔ گڈی ٹیلیفون کہ عبدالرشید ڈنڈاری کہ باز جوانیں گپ جن۔ گڑا ما پدا کائیں یک رندے پدا شمے کلوہانی نیمگا۔ جی، شمع مسکین ءِ کلوہ منی دیما ایریں، گوشی کہ شیر چامپیں کمبلانی، کمبلے ہمبازاں بہ بات ء، آمین بات ثم آمین۔ و دیمتر گوشیں کہ زی دزگٹی ءِ سبب ءَ گوش دارگ نہ بوتگ، یوٹیوب ءَ ایریں گوش دار نہیں سر۔ اچھا، نہ بوتگ۔ و مرچی چہ یوٹیوب ءَ سرجمی ءَ گوش داشتہ۔ ہاں، تو گوشت کہ منی گوہار ءِ واسطہ دعا بکنے۔ جی ہاں، من گوشت اے گپ ءَ را کہ اے نا ایوکا تئی گوہار انت، مئے ہم گوہار انت و مئے دعا انت کہ اللہ زوت جان دراہی یے بدنت، پہ وشی سلامتی وتی چک و لوگ ءِ مردمانی دیما پہ گل و شاداں بنندیت و بکندیت، وشدل ببات۔ آمین ثم آمین۔ و لہتیں روچاں پد یک برے پدا توار دوریں مردمانی دل و زمین ءَ شنگ و تالان انت و شمئے انجینئرانی جہداں لکاں سلام انت۔ جی ہو، ماشاءاللہ، ماشاءاللہ، چشم بددور، مرچاں تئی پنت نصیحت مئے دل ءِ تاراں سرینت۔ تئی دل ءِ تار ماں، گڑا ما نزانت، تو من پیسرا حال بداتیں نماسگ۔ اچھا، تئی دل ءِ تاراں سرینت، وہدے کہ تو اے گپاں جنئے، گڑا مئے جسم ءِ تہا بقول اردو والانی ءَ کپ کپی ودی بیت، یعنی کپ کپی نوں چی بو بزاں، پاد ءِ پنچاں بگر تاں سر ءِ بانا، بلے پاد ءِ پنچ من ناخنا گوشیں، بلے تو پاد ءِ پنچ پشتی نیمگا ہم گوشنت یا کلپچ بیت۔ گڑا پاد ءِ پنچاں بگر تاں سر ءِ نپتا درائے درہا لرزگا لگنت۔ پہلے سرات ءِ راہ کہ چہ مود ءِ ٹالاں بارگ تر انت، صدق کہ ترس آماچ بیتیں، بالکل صدق کہ ترس آماچ بیتیں۔ تو گوشگا مارا یات کنگے سنگینیں گوہر، ماشاءاللہ گوشگا کہ آواز سک صاف انت او چو دست دلا انت۔ مہزیب گوشگا گورکوپا، مہر جان مہر و ملک جان گوتی اما جان نشتگاں گورکوپا مارا گوشدارگاں سری کلگا۔ ما ایشانی ہم گوں دل ءِ جہلانکا منت وار ایں۔ سمیرہ ناز کلانچی سلام گوشگیں کہ منی شوکیں برات قدیر چون ئے تو مدام، مرچی شوک نہ انچو چل ءَ چل نوں۔ ترا باور نہ کن۔ خالد انا؟ ٹھیک ہے۔ اچھا، سمیرہ ناز کلانچی گوشگیں کہ سلام منی شوکیں برات قدیر چون ئے تو مدام شاد بات ئے، است بات ئے، پروگرام سک لاجواب ئے، ماشاءاللہ، گوں تئی شیرکنیں آوازا۔ و سلام پہ لالا میر بالاچا، لالا ابرار بلوچا و بانک میمل جان تربتیا و نازل جان، مہزیب مہر، شاری جان تربتی، لوٹ گلاب جمعہ۔ گلاب جمعہ شمئے بنداتی پربندا شمئے گوشانی ندر بوت۔ مئے گلیں گوشداروکے ندا ناز گوشگا، من ندا ناز کلانچی مرچی آواز کمو جہل انت تو گوشگا، و پدا ہم تو گوشگا کہ منی پلیں برات قدیر لالا تئی دیوان باز وش انت۔ گوں تئی شوکیں ہبراں لک ہزار وار منت وار۔ ہمے دابا صاف آواز، صاف آواز پیداگیں، تو گوشگئے بانک بانی کلو ہست اتکا پدا سے رندا نیست چوشیں مردم کہ غریبانی مدد بکن۔ اچھا، یہ دگری آ بلال بی are ءِ کلو اتکا چہ تربتا چہ سلام دیگیں۔ وعلیکم السلام، گوشیں کہ سر تو چون ئے؟ تئی پروگرام باز وشیں۔ سلام سر جی، والسلام۔ تئی آہگے گوں ہمراہداری کنگے لک ہزار وار منت وار۔ نیست چوشیں مردم کہ غریبانی کمک و مدد تا بکناں۔ کہ گوشگیں بانک بانی، بانک بانی گوشیں کہ نیست چوشیں مردمے کہ غریبانی مدد و کمک بکناں۔ او امیر فرق چی انت؟ و آخری مقام یک حساب رواں او ہچ نہ براں گوں، بلے منی حیالا غریب وتی زندگی پہ وشی گوازینی، امیر وتی زندگی ءَ پہ جنجالے گوازینی، دل ءِ لرزگ ءِ توکا ایں بیچارگے۔ واب وارا ہمے نیست غریب وش واب بی اور روچا سکون بیتیں۔ اگر نان پیمازے با یا ہر چیزے با راست گوشے۔ لوٹیں گوں ہمے گپاں اجازت کہ چے بوشاں، شدیگ کہ شدیگ انت آئی ءَ پہ ورگا بلکنا ہل و ہپ انت۔ آئی ءَ ورگ ءِ آرگ ءَ ہم صبر نہ کنت۔ و پمیشکا گوشن کہ شدیگ پہ کاسگ ءَ صبر نہ بیتیں اور دائما وتی توکا قوت برداشت بیارے، وتی توکا بلکنا ہما دلیری بیارے کہ I will do، من کت کنیں۔ گوں لوٹیں ہمے گپاں اجازت، انشاءاللہ کہ زندگ بیں دیمترا گندگ بیں۔ اللہ ءِ باہوٹ باتے۔ من دنیا ءِ گوشی دیوانگ۔